منزلوں کے لیے راستہ چاہیے، منزلوں کے لیے راستہ چاہیے، منزلوں کے لیے راستہ چاہیے، منزلوں کے لیے۔ سمجھ آ رہی ہے جناب نوں؟ میں ٻہوں تھوڑا پڑھݨا ہے۔ منزلوں کے لیے راستہ چاہیے، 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 خلد کے واسطے کربلا چاہیے۔ بولو یار۔ سبحان اللہ۔ خلد کے واسطے، بولو، کربلا چاہیے، منزلوں کے لیے راستہ چاہیے۔ جناب حر 9 لکھ نوں چھوڑیا، بادشاہ حسین دے خیماں والے پاسے ٹرے۔ پسر سعد سݙ ماریا، حر کدے جا رہے ہیں؟ میں فقرہ بھی آکھݨا ہے، مار جی چہرے بھی ویکھݨے، بھئی کیڑھا کتنی توجہ چ بیٹھا ہے۔ جناب حر چند قدم چائے، پسر سعد سݙ ماریا، حر کدے جا رہے ہیں؟ حر آہدا ہے، موت نوں چھوڑ کے زندگی دے پاسے۔ کوئی نہیں بیٹھا، او بندہ جینوں سمجھ ہی نہیں آئی۔ اس آکھیا، میں سمجھ نہیں آئی، کدے جا رہے ہیں؟ اس آکھیا، جے سچی پچھنا ہے، مندر نوں چھوڑ کے مسجد دے پاسے۔ اس آکھیا، زر، زمیناں، رائے تے بصرہ دیاں جاگیراں تاں اتھے لبھݨیاں۔ توں ادے کی لین جا رہے ہیں؟ اتھے جاگیراں ملسن، سونا چاندی، پیسے روپے۔ جناب حر پسر سعد دے مخاطب ہو کے فرما رہے ہیں، کیڑھی ڳل؟ دو جہاں کی کوئی شے نہیں چاہیے، آسماں کی طلب نہ زمیں چاہیے۔ سبحان اللہ جی۔ یا علی، یا علی، آہدا کیڑھی ڳل ہے؟ ہاں بھائی۔ دو جہاں کی کوئی شے نہیں چاہیے، آسماں کی طلب نہ زمیں چاہیے، مال و دولت نہ خورد بری چاہیے، مال و دولت نہ خورد بری چاہیے، مجھ کو بس سیدہ کی دعا چاہیے۔ آباد و شاد رہو، ہولے ہولے صلوات پڑھو چا۔ جتنا پڑھ لیا ہے، اتنا ہور پڑھنا ہے، اچی صلوات پڑھو سارے سارے۔ بزرگ آہدے ہن بھئی جیندا بندہ کھاوے، اس دے گن گاوے۔ ایویں ڳل ہے نا، جیندا کھائیے، اودا گائیے۔ ہے پروگرام، ہک سطر ہور پڑھ لڳیے جی۔ اچی صلوات پڑھو سارے سارے۔ قرآن دے وارثاں نوں من لے، غیراں دے گن گاݨا چھڈ دے۔ قرآن دے وارثاں نوں من لے، غیراں دے گن گاݨا۔ اڳلے پچھلے رل کے ٻولو، حیدری۔ من لے، غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں نوں من لے، غیراں دے گن گاݨا چھڈ دے، قرآن دے وارثاں نوں من لے، غیراں دے گن گاݨا چھڈ دے۔ نبی دی آل نوں کمیاں دے نال رلاݨا چھڈ دے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، کوڑے، کوڑے، کوڑے دا جنازہ لے آئے۔ یا علی، بندہ مر ڳیا ہے، جنازہ پڑھاؤ۔ او جیڑھا آکھݨ آلا نا، او مرݨ آلے دا پیو ہا، سلیمان اونوں انج ݙٹھا۔ اس آکھیا، سلیمان جی، دید گھٹ ڳئی ہے، میرا پتر مر ڳیا۔ اس آکھیا، نہیں، دید میری پوری ہے، میں ویہدا پیاں، جیڑھا علی نوں کوڑ مارے، اودا پیو ہوندا کوئی نہیں۔ سبحان اللہ۔ مہربانی کرو، جنازہ پڑھاؤ۔ سائیں فرمایا، سوچ لو۔ انہاں آکھیا، جی نہیں، سوچ کے تاں آئے ہیں۔ سائیں فرمایا، اللہ اکبر۔ اے چار تکبیراں اسے دیاں پڑھیجیاں۔ پنجویں اچ تاں دعا آئی، سائیاں منگی نہیں۔ سائیاں جنازہ پڑھ چھوڑا، ایݙوں آواز آئی، او شودا ہووے ہا تاں اٹھیوے ہا۔ او ہک اڳاں ٹر پیا، اس آکھیا، ہائی تاں لحظے دا لحظہ تینوں ماریا، توں تاں پکا ہو ڳیا ہیں، توں تاں پکا ہو ڳیا ہیں، توں تاں پکا ہو ڳیا ہیں۔ او جیڑھا موڈھا پیا ہلائیندا نا، سلیمان ٹریا، موڈھے ہلاوݨ آلے دا مونڈھا ہلا کے سلیمان آہدے، کیڑھی ڳل؟ کفر دی باڑی آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ انہاں آکھیا، یار، اتنا تاں پتہ ہے، اتنا تاں پتہ ہے، مویا کس لے، مویا کس لے؟ سلیمان آہدے، کیڑھی ڳل؟ کفر دی پوڑی آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ کفر دی پوڑی آپ چڑھیا، کفن دے وچ وی خود وڑیا۔ اودوں دیاں ایہدیاں نے ساہواں مکیاں، جدوں دا علی نے جنازہ پڑھیا۔ خدا دیاں حجتاں نوں جھلیا، توں ہݨ ازماݨا چھڈ ݙے۔ خدا دیاں حجتاں نوں جھلیا، توں ہݨ ازماݨا چھڈ ݙے۔ اے حشر تلک نہیں اٹھݨا، توں اس نوں جگاݨا چھڈ ݙے۔ جہان دے دلبر حسین۔ دو دے دو لفظ ماتم دے آکھݨن۔ انہاں شریفاں دا ذکر ہے جنہاں دے جندرے وڄن تے چابیاں نہیں لدھیاں۔ زندگی دا پتہ نہیں، کل او روسی جیڑھا ہوسی۔ اگر پہلے فقرے دی سمجھ آ ڳئی محسن بھرا، شاید مینوں اڳاں پڑھݨ دی ضرورت ہی نہ پوے۔ جتنے عزادار مجلس پاک اچ آئے ٻیٹھے ہو، دو بھیݨ تے بھرا ہن جیڑھے پوری کائنات دے بادشاہ ہن۔ شفقت شاہ جی، وطن تے سوہݨے پئے وسدے ہن، دوویں بھیݨ تے بھرا۔ آ میرے وطن دے شریفاں، اللہ دے دین تے غربت ویکھ کے بھرا وطن توں ٻیڑی ٹھیلی۔ مہر صاحب، جݙاں ٻیڑی ٹھلی ہے، ٻیڑی اپݨی آئی، ملاح اپݨے آئن، بھیݨاں اپݨیاں آئن، بھرا اپݨے آئن۔ او وطن آلیا، جݙاں داویں دے دوپہر ڈھل پئے، کݙائیں ٻیڑا ڳیا، کݙائیں ملاح ڳئے، او کݙائیں بھیݨاں ڳئیاں، کݙائیں بھرا ڳئے، جیندی بھیݨ آہدی آئی کلی پئی وینی۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔